Bien, donc, ندوزو دابا آخر فقرة اللي غنشوفو فيها l'intégration des fonctions trigonométriques. Les fonctions trigonométriques. Donc, هما بحال اللي قلتي هما تكامل الدوال المثلثية. تريغونومتريك هي مثلثية. تريغونومتريك كتكون فراكسيون راسيونيل. هاد الحالة كيكون له فاريابل ما متعلقش بإكس، متعلق بالكوس والسين وطونجونت. يعني كتكون عندك واحد الفراكسيون راسيونيل كتكتب على شكل بي دو كوس سين tangente x sur qui de cos de x sin de x tangente de x. صافي دونك يكونوا مكتوبين على هذا الشكل. في الحالة عندنا كنديرو شونج فاريابل ميثود. واخا باش نعرفوا لي ميثود اللي غادي نديرو، دونك جا واحد العالم سميتو غي بيرش. هاد بيرش اختار علينا واحد لي ميثود باش نعرفوا شونج فاريابل. مي هاد بيرش ما كينفعش ديما، دونك يعني كينفع في شي حوايج ولكن في شي حوايج ما كينفعش. دونك هادوك الحوايج اللي ما ينفعش غنوريكم ميثود اخر. دونك لي ريغل دي بيرش، لي ريغل دو بيرش ما عرفتش كتكتب بحال هكا. دونك هو هذاك بيرش ندير واحد لي ريغل دي بيرش. قال لك ريغل دي بيرش اولا قال لك بيرش بوزون اوميغا دو اكس، يعني غير ترميز وصافي. اوميغا دو اكس ايغال اف دو اكس بي دو اكس. هنا عندنا 3 كا، بروميير كا، دوزيام كا، troisième cas. Donc premier cas, deuxième cas, troisième cas. Premier cas, deuxième cas, troisième cas. Premier cas, si galaxie oméga de moins x égale à oméga de x, alors posons t égale à cos de x. علاش باش نحاولوا الفراكسيون راسيونيل اللي متعلقه t. si oméga de p moins x égale à oméga de x, alors posons ان t égale à sinus de x. si oméga de p plus x égale à oméga de x, alors posons t égale tangente de x. Il y a 3 cas au moins. Donc, une fois oméga de x تعتبر هي f de x دي x. Une fois تلقى oméga de moins x égale à oméga de x, directement غدير t égale à cos de x. Si oméga de p moins x égale à oméga de x, alors posons t égale à sinus de x. Si oméga de p plus x égale à oméga de x, alors posons t égale à tangente de x. Bien. Donc هنا واحد الحاجة بالنسبة d de moins x égale à moins 2 de x. d de p moins x égale à d de p moins d de x égale à d moins d de x. يعني d de p égale à 0. الإشقاق ديال p égale d de p plus x égale à d de x. يعني هادو خصكم ساهلين. دونك بيان
كيفاش نعقلوا على واش بي بليس اكس بي موان اكس موان اكس. بيان من الدائره المثلثيه سيركل تريغونوميتريك. هنا كوس نو سين، هنا الكوس. متفقين؟ طونجونت كيكون هو لي طونجونت هو المماس. دونك هو هذا كيكون مماس لو سيركل في البوان هادي، هذا هو طونجونت دو اكس. يعني هنا زيرو ديال الطونجونت هنا. شوف دونك خدينا واحد لونغل، واحد الزاويه. دونك خدينا واحد لونغل هنا نسميه مثلا اكس. دونك اكس دونك عندنا اللي لاحظتو معايا موان اكس فين هي؟ موان اكس هي هادي، هي اللي تحت. حيت علاش؟ لو سونس بوزيتيف دو سيركل هو هذا. دونك موان اكس هي هادي. دونك لو لاحظتو معايا بان كوس دو موان اكس ايكالا كوس دو اكس. كوس دو موان اكس ها عندهم تقريبا ها هما نفس كوس. الكوس هو هذا، هو هاد المسافه، هذا هو الكوس. طونجون السينيس هو المسافه، طونجونت هو المسافه. شوف دونك يعني الا درنا كوس دو موان اكس لقيناها هي كوس دو اكس. غادي نديرو دابا بي موان اكس. بي موان اكس، بي موان اكس هي هادي. بي هي هذا ناقص اكس، دونك هي هادي. بي موان اكس هي هاد الزاويه كامله، هي بي موان اكس. دونك لاحظتي معايا بان سينيس دو اكس، سينيس دو اكس اللي هو هذا ايكالا سينيس دو بي موان اكس. دونك نعدو نفس السينيس، سينيس دو اكس ايكالا سينيس دو بي موان اكس. صافي عليها. دونك بقات لينا شناهي بي بليس اكس. بي بليس اكس بي هو هذا بليس اكس هو هذا. دونك اكس غنزيدو هو هذا. هادي كامل هاد لونغل هادي من هنا لهنا هادي هي بي بليس اكس. دونك لا لاحظتو معايا بان مع اكس وهادي دغوات، دونك عندهم نفس طونجونت، يعني هو الطونجونت هو هذا. دونك عندنا نكتبهم لكم هنا، عندنا سينيس دو بي موان اكس ايكالا سينيس دو اكس. عندنا كوس دو موان اكس ايكالا كوس دو اكس. عندنا طونجونت دو بي بليس اكس ايكالا طونجونت دو اكس. بيان بون دابا غنحاول نعطيكم اكزامبل باش تفهموا يعني شويه كيفاش تستعملوا ريكل دو بيوش. اكزامبل مثلا غناخد l'intégral ديال سينيس بويسونس 10 دو اكس فوا كوس بويسونس مثلا 3 دو اكس دو اكس. مثلا نعطيو لي بورن مثلا بي سيغ دو بي، مثلا بي سيغ دو بي. دونك غنديرو شونج فاريابل. دونك غنديرو غنفترضو بوزون اوميغا لو اكس ايغال سينيس 6 دو اكس فوا كوس 3 دو اكس
دي دو إكس. ألوغ عندنا أوميغا دو موان إكس، عاودنا هنا موان إكس، دونك أوميغا دو موان إكس إيكال، راه حطينا سينيس دو موان إكس هو موان سينيس إكس مع بويسونس بير، دونك كتبقى سينيس إكس. هنا كوسينيس دو موان إكس إيكال كوسينيس إكس دي دو إكس، دونك هي موان أوميغا دو إكس. دونك نو أوميغا دو بي إين فوا تلقى وحدة من هادو خدمات لك غدير نيشان نشونجو فاليور. بي موان إكس ملقيتي حتى شي حاجة خدمات غتستعمل الميثود الثاني اللي غنعطيك. بي موان إكس، دونك سينيس ديال بي موان إكس هو سينيس إكس، كوسينيس بي موان إكس هي موان كوس إكس، دي دو بي موان إكس هي موان دي دو إكس، دونك هنا موان مع الموان تولي بليس، دونك هي أوميغا دو إكس. هاي زربت شوية، دونك نحط شوية عليهم. شوف سينيس ديال بي موان إكس هو سينيس دو إكس بويسونس 6. كوسينيس دو بي موان إكس هو موان كوسينيس دو إكس فوا موان كوسينيس دو إكس بويسونس 3 فوا دي دو بي موان إكس هو موان دي دو إكس فوا موان دي دو إكس. دونك موان مع الموان حيت عندنا هنا ان بير أس ان بير، دونك بويسونس ان بير، دونك موان مع الموان بليس هي السينيس هادي، دونك غتولي هي هادي هي أوميغا دو إكس. دونك الوغ بلا ما نديرو لوكا الثالثة، دونك نيزان غنديرو شونجو فاريابل تي إيكالا سينيس إكس. دونك بوزون تي إيكالا سينيس إكس implique دي دو تي إيكال سينيس إكس بريم ديالي هي كوس دي دو إكس. منين نجيبو الكوس؟ من هاد كوس 3 غتبقى لي هنا كوس 2، دونك لي بورن إكس إيكالا بي سيغ 2 إكس إيكالا بي implique تي إيكال، دونك سينيس بي سيغ 2 إيكالا 1 implique تي إيكال بي سينيس بي إيكالا 0. شوف لي بورن يبقاو كيف ما هما، بلاصة بي غدير 0 ماشي تحط مالك ان كبير وديرها الفوق، لا نفس لي بورن يبقاو نفس الترتيب. دونك نسميه لي إي إيكال انتيغرال 1 0. ملي كنقول لكم انا سيري كيبقى نقلبها. دونك سينيس إكس دونك هي تي 6 فوا كوس تبقى لينا كوس 2، كوس 2 هي سنايد هي 1 موان سينيس أو كاري، كوس أو كاري هي 1 موان سينيس أو كاري، عندنا كوس كاري دو إكس بليس سين كاري دو إكس إيكالا ما كوا 1. دونك كوس أو كاري إيكال 1 موان سينيس أو كاري، دونك 1 موان تي أو كاري، تبقى لي كوس وحدة مع دي دو إكس إيكالا دي دو تي إيكال بريميتيف، دونك هي l'intégral 1 0 ديال تي 7 تي 6 موان تي 8 دي دو تي إيكال بريميتيف يعني سهلة، يعني بولينوم تري فاسيل، هي تي 7 سور 7 موان تي 8 سور 8 1 0 égal égal 0 0. Donc ما كاينلاش، دونك غتبقى ليا 1 بويسونس هي موان 1 سور 7 بليس 1 سور 8. هنا موان مع الموان تمشي، دونك غتبقى ليا 1 سور 8 égal موان 8 بليس 7. Ok, 7 fois 8 égale 5, 6, 56, donc moins 1 sur 56. Bien. نتمنى يعني تكونوا فهمتوا. دونك غنمسح ونبدا الميثود الثاني. بيان ندوزو دابا دوزيام ميثود.
deuxième méthode. هاد deuxième méthode يعني très rapide ساهل ماهل مي يعني غنعطيه لكم، غنحاول نعطيكم يعني كيفاش تمونطرا عليه. ما غاديش نمونطري عليكم دابا، غنمونطري حتى نوصل واحد الكور اللي غنسميه تريغونوميتريك، يعني مثلثي اولا لي فونكسيون تريغونوميتريك. بيان دونك posons t égale tangente x sur d implique sinus x égale 2t sur 1 plus t au carré. Cos x égale 1 moins t au carré sur 1 plus t au carré. Tangente x égale 2t sur 1 moins t au carré. Donc, voilà. Donc, بقات لينا دي دو تي شحال كتساوي. دونك عندنا دي دو تي ايكال البريميتيف اولا الديريفاب ديال طونجونت ايكال كوا ايكال 1 بليس مي غترد البال حيت عندنا 1 دومي غتخرج بليس طونجونت دو اكس سور 2 au carré fois d de x égale donc d de t égale 1 plus tangente au carré de y égale à t au carré fois d de x implique l'équivalence donc là implique l'équivalence d de x égale 2 d de t sur 1 plus t au carré. دونك كيفاش 1 بليس ديريفاب ديال طونجونت راه تري فاسيل يعني المونطراج ديالو. دونك غنمونطري لكم جميع العلاقات تقريبا باش يعني ما تبقاوش زعما غير تحفظوهم وصافي، دونك تفهموا منين جا. دونك غنحاول دابا ندير لكم هادي دونك حيت انا راه ما كنحفظهمش من بحالي بحالكم. دونك tangente 2x ولا tangente 2y مثلا u égale 1 moins tangente de u au carré. دونك غنتأكد من هذا إلا بلاتي. دوزا ياك سينيس دوزا شحال كتساوي؟ كتساوي كوس فوا سين كوس دوزا إيكال كوس أو كاري دو أ بليس سين أو كاري دو أ. دونك هادي دونك إيكال غنقسم على كوس، دونك غتولي عندي دو كوس أو كاري دو أ فوا طونجونت دو أ
ضربت وقسمت. دونك هنا كوس او كاري، نعمل بيه كوس او كاري دو ا، تبقى لي 1 بليس سين او كاري دو ا سيغ كوس او كاري دو ا ايغال. دونك هذا غيمشي مع هذا، تبقى لي 2 طونجونت دو ا سيغ، دونك هنا عندنا 2 طونجونت، دونك 1 بليس طونجونت او كاري دو ا. داكشي تري رابيد. انا راه ما كنحفظش هادشي ولا كنعقل عليه بهاد لي ميثود. عندي جوج علاقات في راسي كنجبد بها هادشي كامل. دونك دو طونجونت دو اي يا. دونك شنو بقى لينا؟ بقى لينا نديرو شونجو فاريابل. بوزون posons x égale à 2i. Donc i égale à x sur 2. C'est ça. Donc tangente x égale à 2, tangente de x sur 2 sur 1 moins tangente au carré de x sur 2. ما درت والو. هنا x tangente de x sur 2 شحال كتساوي t هي 2t sur 1 moins t au carré. نفس لي ميثود غديروه في الكونسيستون. نبقاو نضربو معاه نديرو ان شاء الله نوصل لكم ونحاول نديرو. دونك نديرو سي اكزامبل، يعني اكزامبل مثلا كالكول بريميتيف و مثلا 1 sur هذا بيوش ما غيخدمش لينا، غنستعملو بيوش كامل موان اكس ما بلو موان اكس ما تخدمش، بي بليز اكس ما تخدمش. دونك شنو غنستعملو هاد لي ميثود. دونك بوزون نفس المراحل اللي كندير غتبقاو ديرو تي ايغالا طونجونت دو اكس سيغ تي implique quoi? Sinus x égale quoi? 2t sur 1 plus t au carré. Cos x égale 1 moins t au carré sur 1 plus t au carré. دونك هادو مع الخدمه راه غادي بوحدهم غادي يترسخوا في الدماغ ديالكم. دونك ما كاينينش تخافوا. دي دو اكس égale 2 دي دو تي sur 1 plus t au carré. دونك هادو صافي غادي نعاود كوس. دونك هادو عندهم نفس الدينيميناتور يعني المقام. دونك غنوحد فيه في البلاصه. دونك هي 1 بليس تي او كاري كوس بليس 1 1 موان تي او كاري بليس دو تي فوا دي دو اكس qui égale دي دو تي sur 1 بليس تي او كاري. ايوا اوكي. هذا غيتختزل مع هذا، غنسامبليفيو هذا مع هذا. دونك غتبقى ليا 2 غنخرجوها لانتيغرال ديال دي دو تي sur moins t au carré plus de t plus 1. ديلتا هنا بوزيتيف. دونك شنو غنديرو؟ حقا ما درتش لكم في واحد سميتو في الحالات اللي كان ديلتا بوزيتيف. دونك ديلتا بوزيتيف غدير دو غاسين اولا ان غاسين دوبل، يعني ادمي ان غاسين دوبل اولا غادمي دو غاسين غير بيان سور. دونك في هاد الحاله غادي يكون ادمي دو غاسين. دونك غنديرو ديلتا. دونك هادشي كما ندير ديلتا ايكالا 4 بليس 4 ايكالا 8 ايكالا 2 غاسين دو 2 صافي دو غاسين 2. دونك دو غاسين ريال. دونك بروميير غاسين ريال x1 اولا t1 ياك t1
égale moins b moins 2 plus 2 racine de 2 sur moins b égale à 1 moins racine de 2 égale à 1 plus racine de 2. Bien. Donc racine racine donc تي 1 تي 2 دونك الا كانت عندنا واحد مثلا هادي دونك موان تي او كاري بليس دو تي بليس 1 ايكال شنو تساوي تي موان بروميير راسين تي 1 فوا تي موان تي 2. بيان نفس القضيه غنديرو دونك غنديرو فراكسيون راسيونيل هذا من هذا دونك ياك مزيان دونك تي موان تي 1 فوا تي موان تي 2 دونك غنديرو فراكسيون راسيونيل دونك 1 شوف كيفاش غنديرها نفس التقنيه تي موان تي شحال موان زان بليس راسين دو 2 فوا تي موان تي 2 موان زان موان راسين دو 2 غنكتبو على هاد الشكل ا سيغ تي موان زان بليس راسين دو 2 بليس بي سيغ تي موان زان موان راسين دو 2. Donc, je cherche A et B. D'abord, nous cherchons A et B. T moins 1 plus racine de 2. نروح للمقام ميثود سهل T moins 1 moins racine de 2. Donc, هذا نضربو في هذا نضربو في هذا. Donc, A fois T moins A moins moins A fois 1 plus racine de t. Racine de 2. Plus pt. Yac. Plus b fois moins 1 plus racine de 2. شوف هنا moins 1 plus racine de 2. واحد المقام. Donc غنديرو système linéaire. Système linéaire. Donc A. Donc les lastres فيه t. نحاول ندير لكم هنا لاصق مع تي هو او بي دونك ا بليس بي فوا تي ا بليس بي فوا تي بليس هنا فوا ا ياك ا فوا سا بليس بي فوا moins 1 plus racine de 2. On a un contrôle moins 2 plus racine de 2. صحيح. Non, moins. Donc, هذا A plus B égale à 0 حيت هنا ما عندناش T. Donc A plus B égale à 0 implique A égale à moins B. وعندنا A plus أو لا A moins A moins racine de 2 moins A racine de 2 moins B ياك plus B racine de 2 égale à quoi égale à 1 هاي implique غنعوض A بموان B donc هنا غتبقى B ياك moins B donc B plus B racine de 2 moins B racine de 2 ou là moins B plus B
racine de 2. داكشي فيها لي كالكول يعني داكشي ما تخافوش بغيتو ما عباش بقى ليا 2 ترانك دونك إيكالا كوا إيكالا دونك implique B égale 1 sur 2 racine de 2. Donc Nissan A égale à moins 1 sur 2 racine de 2. Bien. Donc كنتمنى تكون واضحة. دونك نمسح هنا. يا رب. دونك نسميها جي مثلا. هادشي بوحدو ياك متفقين. دونك فين وصلنا لهنا. دونك هي 2 فوا دابا هذا هو هذا دونك كيساوي هذا لي شحال ولاش كتساوي هي موان 1 سور 2 راسين دو 2 هنا 1 سور راسين سور 2 راسين دو 2 ساهل ياك. دونك وغادي نفرق ندخل الانتيغرال ونفرق. دونك وغتمشي 2 مع 2 هاي 2 فاش غنخرجوا لك غتمشي 2 مع 2 غتبقى لي هنا موان 1 سور راسين دو 2 1 sur t moins 1 plus racine de t de t plus 1 sur racine de 2 l'intégrale de 1 sur t moins 1 moins racine de 2 de t égale t moins 1 moins racine de t, racine de 2. Donc, primitive ديال ln, primitive ديال ln, donc moins 1 sur racine de 2, ln, le valeur absolue de t, moins 1 plus racine de 2. Valeur absolue, ما تنساش. Plus 1 sur racine de 2, ياك, fois ln de t, moins 1 moins racine de 2 بليس واحد الكونستون ديال البريميتيف. واش كملتي لا درتي لي بحال هكا توزعك نقدر ما يحسبش داكشي صحيح. مي هنا تي عندك البريميتيف فاش كاين البريميتيف غترجع لاكس. دونك اكس باش عوضتيه تي ايكال طونجونت اكس سيغ 2. دونك اون فوا تلقى تي غدير طونجونت اكس سيغ 2. دونك هي ايكال موان 1 سيغ راسين دو 2 و ال طونجونت de x sur 2 moins 1 plus racine de 2 plus 1 sur racine de 2 ou ln de tangente de x sur 2 moins 1 moins racine de 2 plus constante avec constance appartient à r. يا كنتمنى تكونوا فهمتوا شويه يعني لي ميثود دوزيام ميثود وان شاء الله غندير ليكزيرسيس يعني ديفيسيل يعني شويه صعاب شويه بس تشدوا شويه يعني لانتيغرال متبقاش تلقاو مشكل.